شرافت، لیاقت دی ہکا مثال آغا علی حسین۔ انہاں دا سایہ ساݙے سراں تے قائم و دائم راہوے۔ انہاں دا میں شکریہ ادا کرینا سید ہووݨ دے ناطے نال کہ انہاں انہدام جنت البقیع دی یاد کوں مٹݨ نہیں ݙتا، بلکہ پوری قوم کوں انہاں دا شکریہ ادا کرݨا چاہیدا ہے۔ اے جو آہدن چار دھیاں ہن رسول دیاں، میں سید آں، ہک میں ݙسیناں، ترائے اے ݙساون۔ بھلا انہیں ارمان تے اس ڳالھ دا ہے، حق نہ ݙیون ہا، انج نہ آکھن ہا، رسول دی دھی توں مسئلے توں بھل ڳئی ہیں۔ بھلا ہووی، بھلا ہووی، سئیں راضی ہووی۔ 4 گھنٹے کئی منٹ کھڑی رہ ڳئی ہے۔ کھڑوتیاں کھڑوتیاں بی بی دے پیراں تے ورم آ ڳئے۔ انج کہیں نی آکھا، رسول دی دھی توں کیویں آئی ہیں؟ کافی دیر دے بعد میݙی سئیݨ ہکل مار کے آہدی ہے، چاچا سلیمان، انہاں کوں ݙسیا میں اپݨے بابے دا حق منگݨ آئی ہاں۔ سلیمان ادب دا سر جھکائے، رو کے آہدے، میں تاں ڄاݨداں توں ساݙے نبی دی دھی ہیں۔ سلیمان روندا کھڑا ہے، رو رو کے آہدا کھڑا ہے، میں تاں ڄاݨداں توں ساݙے رسول دی دھی ہیں۔ نہیں سنڄاتا تاں انہیں نہیں سنڄاتا۔ اس ویلے آہدن کس حیثیت نال بابے دا حق منگݨ آئی ہے؟ عزادارو، جیں ویلے حیثیت دا نام آئے، میݙی سئیݨ کمبدے ہوئے ہتھاں نال پلو دی ڳنڈھ کھولی ہے، بابے دے ہتھ دی لکھی ہوئی سند کڈھی ہے، پاک رسول دے ہتھ دی لکھی ہوئی سند بھرے دربار اچ پھردی رہ ڳئی ہے۔ کہیں ویلے او کرسی آلا ݙیکھیا، کہیں ویلے او کرسی آلا پڑھیا۔ آہدن ایندے کوئی گواہ جو پاک رسول دے ہتھ دی لکھی ہوئی ہے۔ ہک منٹ تے ممبر بھائی دے حوالے۔ عزادارو، جیں ویلے گواہواں دا نام آئے، میݙی سئیݨ اپݨے ݙوہیں ٻچڑاں دے سراں تے ہتھ رکھائے۔ نکے نکے گواہواں، چھوٹے چھوٹے عمامے اپݨے ہتھاں تے رکھن۔ نانے دی تحریر دی گواہی ݙتی ہے۔ انہاں سارے گواہ جھٹلائن، بلکہ سند دے پرزے پرزے کر کے زمین تے سٹ چھوڑے نے۔ اس ویلے میݙی سئیݨ دا ویݨ بلند ہوئے، رو کے آہدی ہئی، میݙے پیو دا تخت سنبھال گھدئی، قانون اوندے بدلہ نہیں، حق نہ پیا ݙے۔ اللہ، اللہ۔